کر دل کنوں یاد منا، آہدے کیوں ابوبکر اتوں ہور وچوں ہور ہو جاواں، بھلا ہو کے میں عاشق عشق دا کیوں چور ہو جاواں۔ آہدے ابوبکرا، جیڑھے زبان کنوں کجھ اکھیندن، دل کنوں کجھ اکھیندن، انہیں کوں منافق سݙیندن، تے جیڑھے زبان تے دل کوں ہکو رتبہ ݙیندن، انہیں کوں عاشق سݙیندن۔ یارا، میں مدنی سئیں دا عاشق سݙواواں، زبان کنوں چپ کر، دل کنوں نعرے لاواں۔ نہ، نہ، بھاویں ظالم جتنی ظلم وسیسے، میݙی زبان نعرے ماریسے، حلق پہ تیغ رہے، سینے پہ جلاد رہے، لب پہ تیرا کلمہ، دل میں تیری یاد رہے۔ سبحان اللہ۔ مسلمانو، جیڑھے ویلے صدیق اکبر سئیں اوندا عشق ݙٹھے، میݙے مدنی سئیں دی بارگاہ وچ ویندے، ہتھ جوڑ عرض کریندے، آہدے کریما، ہک حبش دا کالا بلال اے، عشق رکھی ٻیٹھا تے محمد دے نال اے۔ او نعرے مریندے، ظالم تکلیفاں ݙیندے۔ جݙاں صدیق ڳالھ سݨائی اے، روندیں روندیں مدنی سئیں دی ݙاڑھی مبارک پس ڳئی اے۔ مسلمانو، صدیق پچھے، محبوبہ کیوں روندی ایں؟ فرمانے، یار، بلال دا ݙکھ برداشت نہیں تھیندا، بلال کوں خرید فرماویں ہا، یار میݙا میݙے نال ملاویں ہا۔ سئیں، میں ایہو پچھݨ آیاں، ہݨے وینداں، تیݙا یار خرید کرینداں، محب کوں میں محبوب دے قدمیں آن ٻلھینداں۔ سبحان اللہ۔ جئیں ویلے صدیق سئیں ونڄݨ پن، حضور سئیں فرمایا، ابوبکر، میݙے یار دی جݙاں قیمت مکاویں، کلہا گھن تے نہ آویں، میں محمد دا حصہ ہی وچ رلاں۔ سبحان اللہ۔ مسلمانو، ہک مصر دا بازار ہے، اتھاں حضرت یوسف علیہ السلام وکدے پن۔ پاک بی بی زلیخا سیݨ خرید کریندی پئی ہے۔ یوسف علیہ السلام ہے محبوب، بی بی زلیخا ہے محب۔ یارو، قانون تاں ایویں ہے جو محبوب وکدے رہندن، محب قیمتاں ݙیندے رہندن، لیکن صدقے ونڄاں، اے دربار محمد ہے، اتھاں محب وکدے پن تے محبوب قیمتاں ݙیندے۔ سبحان اللہ، واہ واہ۔ اتھاں حضرت بلال سئیں ہے، ہک ٻیا عاشق ہے سوہݨے نبی سئیں دا، جیندا ناں ہے حضرت زاہر رضی اللہ تعالیٰ عنہ۔ اے دیہات دے رہݨ والے ہن تے ولا سبزی ویچݨ دا کم کریندے ہن۔ فرمائنے، جئیں ویلے نویں سبزی جیڑھی آوے ہا، جوان پہلے حضور سئیں کنے تحفے وچ پڄاوے ہا، ول جو پتہ لڳس جو نبی سئیں کدو مبارک نال پیار کریندن، ولا کدو شریف یکا حضور سئیں کنے پڄیندا ہا۔ فرمائنے، جݙاں مدنی سئیں دی بارگاہ وچ ویندا ہا، گوݙا جو حضور دے رلے ٹکیندا ہا، مغرب تک حضور دے چہرے کنوں اکھ نہ ہٹیندا ہا۔ سبحان اللہ، واہ۔ ولا حضور سئیں فرماون ہا، بلال، جی صدقے ونڄاں لجپال۔ فرمائنے، یار، اے اساکوں تحفے ݙیندے تے قانون ایویں ہے جو جیڑھا تحفہ ݙیوے قبول ہی کرو، ول توں ہی تحفہ ݙیو جو محبتاں ودھدیاں نا۔ اے اساݙا دیہاتی یار ہے، اساں ایندے شہری یار ہوں۔ یار، اے امدا تاں ہے، میں آہداں او سبزی چا تے امدے، توں پنڈوں نوی چا امدا، میں ہی تحفہ ݙے چھوڑاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ نہ ویکھیندے حضور دے عاشقو۔ اے حضور موجود ہن، انہاں کول پچھو جو ہک دفعہ سبحان اللہ جو آکھو، 90 گناہ معاف تھی ویندن، 90 درجات بلند تھی ویندن، 90 نیکی مل ویندی ہے۔ تے میکوں جام اختر صاحب آکھیے گھنٹہ تیں وعظ کرݨا ہے، اڄݨ تاں 25 منٹ تیں توں پہلے تھک پئے وے، لیکن میں جلدی تہاݙی جان چھوڑ ݙیساں، لیکن آخری بندے تک میں ٹھر تے سبحان اللہ آکھو چا۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، ہݨ حضور سئیں اوکوں ݙیون تحفہ پنڈوں دا۔ فرمائنے، جئیں ویلے پنڈوں تاں کھا چھوڑے، تے جیڑھے او ہوون نہ ڳیکڑے، فرمائنے اوہ چئی ونڄے۔ جئیں ویلے ولا ریڑھی تے سبزی رکھے، ہک پاسوں سبزی رکھے، ہک پاسوں اوہ ڳیکڑے رکھے، ولا آکھے، یار، او سوہݨا نبی ہے سئیں، اوندی تے میݙی یاری ہے، ݙاڈھا پیار ہے، او میکوں تحفے ݙیندن، میں ہنیں کوں تحفے ݙینداں۔ اے رات حضور سئیں میکوں پنڈوں ݙتے نے، ڳیکڑے اوہے رکھے۔ رکھے؟ واہ واہ۔ فرمائے نے ول جیڑھے کھڑے ہوون، او آکھن، سئیں، او مدینے دا تاجدار تیݙا کیویں بݨ سڳدے یار؟ اساں نہیں منیندے۔ حضور سئیں کوں خبر ملی ہے، سئیں، او یار تہاݙا تاں یاری دے دعوے لئی کھڑے، لیکن ہر بندہ اوندا دل ݙکھائی کھڑے۔ او محبوب رب العالمین ہے، تیݙا یار کیویں تھی سڳدے؟ فرمائے نے مونجھے نہ تھیوو، کرم ضرور کرے۔ فرمائے نے ہک ݙیہاڑے کدو کھڑا وچیندے تے حضور سئیں پچھوں ٹردے ٹردے اکھیں تے ہتھ چا ݙتے نے۔ اے اکھیں تے ہتھ ݙیوݨ تے پچھو ہاں، وے میاں، کون ہاں میں؟ سنڄاݨ ہاں۔ اے توڑ کنوں طریقہ پیا آمدے۔ حضور سئیں اکھیں تے ہتھ رکھے، الیندے نہیں جو الا تاں سنڄاݨ گھنسے، لیکن کامل فرمیندن حضور سئیں دے ہتھ مبارک نشابر ہن، ریشم کنوں زیادہ کولے ہتھ مبارک ہن۔ فرمائے نے جیں ویلے ہتھیں کوں ہتھ لاتس تے سنڄاݨ ڳئے جو آیا تاں محبوب کھڑے۔ فرمائے نے ہتھیں کوں اکھیں تے قابو کریندے، حضور دے سینے نال کنڈ لیندے، آہدا کھڑے، یا اللہ، جݙاں میݙا وقت اخیر ہووے، میݙے اکھیں تے ہتھ ݙیوݨ والا سراج منیر ہووے۔ فرمائے نے ہݨ حضور سئیں فرمیندن، وے سنڄاݨ میں کون ہاں؟ الیندا نہیں، توجہ کریندا نہیں، ݙسیندا نہیں۔ جے ݙسوں میݙا محبوب ہئیں، ہتھ ہٹا گھنسن۔ اے روز جو منڈی والے میکوں طعنے ݙیندن، اڄ انہیں کوں وی ݙکھاواں، یاری ہے یا کائنا، بھاکل پئی کھڑے محبوب یا کائنا۔ حضور آہدن، پچھ میں کون ہاں؟ آہدے، کدو وی کہوں، کدو وی کہوں۔ ساری منڈی والے ݙیہدن، نیر وہیندا کھڑے، آہدا کھڑے، کدو وی کہوں، کدو وی کہوں۔ میݙے مدنی فرمائے نے، او توں کدو وی چیندیں، میں محمد تیکوں وی چینداں۔ آہدے، محبوبا، اساں غریبیں کوں کائیں گھنݨے؟ فرمائے نے مونجھا نہ تھی، جݙاں منڈی لاوݨ والا بی بی آمنہ دا لال ہوسے، تہاݙا خریدار خود رب ذوالجلال ہوسے۔ سبحان اللہ۔ حضور سئیں ڳلکڑی پاتی ہے، فرمائے نے، وے شہر والے، وے منڈی والے، ݙیکھ گھنو وے میݙا یار، میں محمد ہیندا یار ہاں، اے میکوں تحفے ݙیندے، میں ہیکوں تحفے ݙینداں۔ مسلمانو، عشق والی ڳالھ جو ہئی، حضور سئیں فرمائے، صدیق، بلال کوں جݙاں خرید فرماویں، کلہا گھن تے نہ آویں، میݙا حصہ وی وچ رلاویں۔ جیں ویلے حضرت ابوبکر صدیق سئیں پہنچن، ݙیکھن تاں او ظالم اونویں تکلیفاں ݙیندا پئے، بلال اونویں احد احد دے نعرے مریندا پئے۔ آپ فرمائے نے، وے ظالم امیہ، ہیں واسطے تکلیفاں ݙیندا پئیں جو آہدے اللہ ہک ہے، اے محبوب دے رب کوں منیندے۔ اوں آکھے، سئیں جے پیار ہئی تاں مل گھن گھن۔ آپ فرمائے نے، مل گھنݨ آیاں، اے جیڑھا میݙا غلام ہے، اے سوہݨا وی ہے، طاقت والا وی ہے، ظاہر سوہݨا ہے، اندروں کفر رکھیندے، اے کافر گھن گھن، اے میݙے محمد دا عاشق، میکوں ݙے چا۔ امیہ خوش تھئے جو یار، اے تاں طاقت والا وی ہے، سوہݨا وی ہے، پر حالی برابری تاں نہ مناں، ہووے تاں کجھ ٻیا ہی منگ نہ گھناں۔ آہدے، سئیں ایویں نہ ݙیساں، لپ سونے دی طلبیساں، اے غلام گھن تے ول تیکوں ݙیساں۔ فرمائے نے، جو منگدیں ݙیساں، اڄ محمد سئیں دا یار گھن تے ویساں۔ سبحان اللہ۔ فرمائے نے، جیں ویلے جو رقم ہوں منہ کنوں الائی، آپ نے ادا فرمائی، بلال کوں گھن تے ٹرݨ پن۔ امیہ ٹہکارا ماریے، آہدے، صدیق آ، وݙا تاجر سݨیندا ہاویں، اڄ تائیں تجارت اچ گھاٹا نوی چاتا، پر اڄ جیڑھا بلال خرید فرمائی ویندیں، وݙا گھاٹا توں چائی ویندیں۔ آپ فرمائے نے، وے ظالما، بلال دا شان جیڑھا ہے، تیں کنے او اکھ ہی کائنی جو بلال دا شان ݙیکھے۔ وے اے تاں توں سستا ویچی، جے اڄ جھولی بھری ہوئی توں سونے دی طلبیندا، میں تیکوں جھولی بھر تے ݙیندا، پر بلال کوں میں گھن تے ویندا۔ وے یارو، اے کیوں اتنی تݨ پیا مریندے؟ کیوں مدنی دے عاشق نال ڳانڈھا پیا ڳنڈھویندے؟ عاشق آہدے، قدر پھلاں دی بلبل ڄاݨے، صاف دماغاں والی، قدر پھلاں دی گرج کی ڄاݨے، مردے کھاوݨ والی، قدر پھلاں دی بلبل ڄاݨے، کیا ڄاݨے کاں کمینہ۔ اللہ ڄاݨے، جیڑھے سم ڳئے شہر مدینہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ نبی سوہݨے دے رنگے ہوئے جئیں ویلے حضرت بلال سئیں کوں خرید کر تے آئن، حضور سئیں دی خدمت وچ پہنچن تے بلال ݙٹھے محبوب کوں، فرمائے نے بے ہوشی طاری تھئی ہے، لیکن جئیں ویلے ہوش آئے، ݙیکھے تاں لجپال نبی جھولی پئی ٻیٹھن، سینے نال محبوب لئی ٻیٹھن۔ فرمائے نے بلالا، وݙے ݙکھ چاتے نی میں محمد دی خاطر۔ رخ ݙٹھس مدنی دا، آہدے کائنا عربیا، ݙکھڑے کھا کھا یار لدھوسے، تے ݙکھڑے تھیم سڄائے، ایجھے ہک ہک ݙکھڑے توں لکھ سکھڑے گھول گھمائے۔ آہدے محبوبا، جݙاں تیݙا رخ اطہر ݙکھیج ڳئے، میݙا سارا غم مٹیج ڳئے۔ سئیں میں آہداں ݙکھیں دا کمال ہووے، پر سامھے آمنہ بی بی the لال ہووے۔ مسلمانو، عشق ہووے تاں ایہو جیہاں ہووے۔ جݙاں عشق لئی کھڑا ہا، ول مٹھا محمد وی کعبے دی چھت تے ہی حضرت بلال کنوں بانگ ݙیوائی کھڑا ہا۔